ائين ته. هيڏي. ها. ستلي تون منهنجو يار آهين يار ستلي. ها ڀئي يار ته آهيون پر هن مهل ته ٻئي بيروزگار آهيون نه. هڪڙا يار ٻيا بيروزگار پوء يار کي يار جي لاء سوچڻو پوندو نه. ها پوء سوچان مان ڇا سوچان. مان سوچيان پيو ٿو ته ٻه رپيا روزي ڪيئن ڪمائينداسين. ٻه رپيا روزي اهو سولو طريقو آهي. ڪهڙو؟ هي جيڪا آهي نه مورو باء پاس کان. ها. هي ڪونه ٽول پلازا وڏو ٺهيل آهي. ها. اتي جهاڪي تي هلي ويهون ٿا پنون ٿا. چريو ٿيو ئي ڇا؟ ڇو؟ پوء ان کان بهتر طريقو اهو آهي ته تون ۽ مان گڏجي ميلي ۾ کدڙن جو هوٽل کوليون. کدڙن جو هوٽل نه ڀاء بنا اگر. چريو ٿيو ته پوء توکي ڪهڙي تڪليف؟ تڪليف ته هنن کي ٿيندي نه. تون رڳو پاڻي کڻي بيهجانء ڀاء. نه نه اهو ان کان ته پوء پنڻ ڀلو آهي. بابل هڪڙو ٻيو ڪم ٿا ڪيون. ها. هلون ٿا هن پارڪ واري پاسي. ها. پارڪ ۾ وڇائي گلم. ها. توکي سمهاريان ٿو مٿان ڏيان ٿو ڪپڙو. اچي مان پار ڪڍندس. ها ڇو؟ مان چوندس منهنجو غريب ڀاء آ گذاري ويو آ گلم جو اسان جي ڪراڙي آ اها گذاري وئي آ. ائين مڙئي ماڻهن کان ڪفن دفن لاء ٻه ٽي رپيا. هل پري ٿي مان ڇو مران تون ڇو نٿو مرين مان ٿورو ئي ڏيکاريانء. هي ڪهڙو چنبو کوڙيائين گنجي سرڻ جا پٽ. اڙي نه تون مر نه مان توکي روئي ٿو ڏيکاريان ڪيئن روئبو آ توکي ڪهڙي خبر. نه نه هاڻي هيئن ٿا ڪيون نه ڀلا چلو ٺيڪ آ مان پهريان مران ٿو تون پار ڪڍجانء ڀلا ائين ڪيون. ها ائين صحيح آ. ائين صحيح آ نه. هل پر پئسا ڏيندا ماڻهو يا ائين موچڙا کائون. بابا مان کي سمجهه ۾ دادا منهنجو جگر ڀاء ڪنوارو ڀاء پرڻيو ئي ڪونه هو. ڀاء تي خير ڪونه ڏيندا چون ٿو ڪراڙي گذاري وئي. ها اهو اسان جي ڪراڙي گذاري وئي آ. کوڙ ساتري عمر ته پرڻا ئي ڪونه ايندي ڪنواري مري وئي آ. هل سمهه هلي هل. هل. ڳالهه ٻڌ. ها. هاڻ تون مر ته مان توکي مٿان ڪپڙو وجهان. ها. باقي ڪم کي پٽيان ٿو مان پاڻهي روئان ٿو. مان مران؟ ها مر. ٻڌ. ها. مان جي ستي پڄي مرڻ وارو ڊرامو ڪيان نه ته روئجانء سهي نه خدائي مار به ته خلق کلائي منهنجي مٿان. اڙي چريو يا مان چريا جٿي روئندو آهيان ماڻهو گڏ ٿيندا آهن. ماڻهو گڏ ٿين سڀاڻي ڪي به تون هتان ڪنو روئين ۽ هيڏانهن مون کان کل به ايندي پوء ماڻهو ڇا سمجهندا ته لاش کلي ٿو. تون سمهي ته ڏيکار نه مان توکي توکي روئي ٿو ڏيکاريان. تون وجهه مٿئون. ها. وجهه. اڙي مرين ٿو يا مجرو ٿو ڏسين مار پوئي. باقي ڪيئن مان. بابا سڌو مر نه. ها. اي هاسي هاسي ڄٽ مان. هاڻي هي ڏس ڇا سمجهين. وڃ با هي مرين ٿو الائي پاس مان پستو فلم به ٿو ڏسان سڌي ڪر ٽنگ هي سڌو سڌو صفا سڌو. سڌو ها ها ني ها ني صفا ني ها ها ني ڄڻ هاڻي فرج مان ڪڍيو اٿئي. او ني او ني. هاڻي منهنجا ٻرڙاٽ ٻڌجان. ڇا ٿي ڙي وري ڪهڙي ڪيل ڪت ڪتاڙي ڪڍيئي. ٻڌ. ها. هي کلي ٿو يا ڪنهن گوي فنڪار کي ڪرنٽ لڳو هو. آء روئان پيو نه. ائين روئبو آ. اسان کي ٻه ٽي اڳ ۾ مري هاڻي جا روئڻ جيئن ايندو نه. نه روئڻ جو انداز ڪر. ابا او يا بيٽا ابا. ابا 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 ڪيئن چوندس مان چيو ڪراڙي گذاري ابا. پوء چئو ابا بابا جي مٺڙي اما. ها ها. نه مون لوسيء کي ڄڻي آ نه مان تنهنجا ڏک ڏي. وڙيا لالو اهڙو رنو هئين مونکي جائيپا ۾ روئڻ اچي ويو آ. ائين رو. ها. ٽنگون سڌيون ڪر ماڻهو چوندا هئا الائي لاش شوقين هو الائي ڇا. او اما ٻانهون سڌيون ڪر ٻانهون سڌيون ڪر اهو ڇا آهي ماڻهو چوندا الائي ڊاڪسر ۾ مري وئي آهي پوڙهي الائي ڇا. اما هاڻي صحيح چئي اهو اما صحيح چئي. ها او اما او منهنجي مٺڙي اما. ادا ادا هي ڇا آهي ادا ڇا ٿيو. اسان جي ڪراڙي گذاري وئي آهي. ڪنواري ٻڌ. ها. ٻڌ اها ڪنواري اڃا پرڻيل هئي. ادا ڪنواري هئي ادا. ادا هيڏي ڏس تون نه ڏس ڪنواري هئي 4-5 ٻار هئس ادا. ڪنواري هئي ۽ 4-5 ٻار هئس. هيڏي ڏس 4-5 ٻار جيڪي آهن نه اهي پاڙي جا هوندا هئا انهن کي ڏاڍو معنيٰ دادلو رکي انهن کي پڙهائين به پنهنجي خرچ. وڏي ڏک جي ڳالهه آ هي ويچاري سڀ ارمان کنيو ائين هلي وئي. نه ارمان ڪي پورا ٿيس ڪي واقعي رهجي تون نه هيڏي ڏس بس. کي صبر صبر بابا صبر صبر وارن جا ٻيڙا پار نه. صبر کي ڇڏ تون 2-3 روپيا ڏي هن کي ڪفن دفن جو بندوبست ڪري نه ته هتي ئي ڌپ ڪري. ڏيان ٿو ڇو نه اچي اچي بيهي 50 رکان نه پاڻ وٽ ٻيڙين جو آ. ها تون هيڏي مولا خوش ڪندئي. الله الله الله. هل جان ڇڏ او لالو اٿئي اٿئي مرڻ ئي ڪونه ٿو ٿئي هي حالت آ 50 روپيو مليو آ. وڃ ايڏي ڪٿياري ڄاڙي ايندي رني 50 ۾. ڏس نه. معنيٰ لاش جو قدر ئي ڪونهي ڪو يار. ماڻهو اسان جو قدر ڪونه ڪندا ادا. قدر روئڻ اچي ئي ڪونه قدر روئڻ ته سڄي مان پيو روئان مان به کجان يار. اڙي مان توکي مرڻ ڪونه ٿو اچي اصل ۾. توکي روئڻ ڪونه ٿو اچي مونکي مرڻ ڪونه ٿو اچي. تون چڱي طرح مري هان هيڏي لاش سڳو پيا ٿلهي مائي مري ويا ته هو 50 روپيا ڏيندو نه. نه چريا جي ڳالهه کي سمجهندو ڪر ڀلا جي مون کي مرڻ نه آيو آ. ها. تون منهنجي جڳهه تي مر مان روئان. مان مران؟ ها. تون روئندين؟ ها. باقاعدي؟ باقاعدي. هل ٺيڪ آ پري ٿي. ها. ها سم. سمان. تڪڙ ڪر تڪڙ ڪر ته وري ٻيو ڪو ڏسون. مون تي 50 مليا تو تي معنيٰ 500 ملن. اي ڇا ٿو ڪرين ٻانهون هيٺ ڪر سڌيون ڪر ڪير اچي نه رستو آ. دادي نيڪ اما دادي دلبر اما هيٺ ڪر چريا اما اما منهنجي فلمن جي شوقين اما. ابا ڇا ٿيو ابا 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 ڇا ٿيو. ادا منهنجي ماء گذاري. هي ٻيو پٽ ڪيڏي ويو جيڪو سويري تي پار پيو ڪڍي. او ابا او سويري اهو هليو ويو هاڻي ڊيوٽي منهنجي آ. اسان 7 پٽ پنهنجي ماء کي واري وٺي ٿا ڊيوٽي ڏينداسين ماء جي پار روئنداسين نه ماء جي لاش تي. صحيح آ بابا پر 7 ڏينهن روئندو ڇا ڪلاڪ ٿي ويو مان 3 ڪلاڪ هيڏي ويان ته وري ٻيو پيو روئي وري هاڻي تون پيو ٿو روئين. هي پوڙهي کي ٿيو ڇا آهي؟ امان کي اسان جي ڪراڙي کي ڪلو لڳو گذاري وئي. ڇا ۾ لڳس ڀاء؟ او ڀاء گاهه به مين کي ڏي مين ئي ٽاڙ لت ۽ سر ڀاء امان جو وات وڃي ڪلي ۾ پيو ابا ڪلو هليو ٿو ڀاء. نه نه خير آ خير آ هي چوري ٿي ڀلا ڏي هلا تڪليف اڃا اٿس ڇا؟ نه نه ۽ پويان پسار ٿي چڪا اٿس منهنجي ماء جا. يار نه رو ڀاء نه رو مون کي به روئڻ ٿو اچي. ٻڌايو ڪنهن شيء جي شوقين هئي ڀلا بابا چي وٺي جا. ابا انگريزي فلمون ڏسندي آخري لڙائيء تائين ڏسندي. ها او ٽائٽانڪ هئي نه اها به ڏٺي جنهن ۾ جهاز گڙپ ٿي ويو اها به ڏٺائين. پوڙهي سوير آيس ته بس سوير ٿورو معنيٰ ائين بت ۾ ڀريل هئي هاڻي ٿورو ڊگهي ٿي ايراضي وڌي وئي اٿس. گناهه گهڻا ڪيائين ان ڪري لاش گهرندو ٿو وڃي. گهرندو ٿو وڃي ڀلا ٻڌ موڙو ڏسانس. منهن ڪيئن ڏسندين. ٿورو ڏسونس نه ڏسون مان ڪڏهن جيڪو ڪير گذاريو مان ڪنهن جو ڪڏهن منهن نه ڏٺو آهي. منهن ڏيکارين تون ڪهڙو منهنجي ماء جي سالي ۽ سوٽ جي پڦي جي نڻان جو پٽ آهين منهن ڏيکاريائين. نه بابا گذاري وئي آ نه هاڻي ڪهڙي جيري آ جو مان وڃي ٻين سان ڳالهه ڪندس سريلي ورزش اچي ويا. او با چري پري انهي ڪري پئي ٿي جو لاش کي دفنائڻ ۾ دير ٿي وئي آ شايد ملائڪ هن مهل ئي ڀتا اٿس الائي ڇا. لعنت اٿئي اڙي اڙي اسان جا ڪوڌر گذاري ويا اسان ڪونه رناسين هن لوسي لاء روئينداسين.